میرا بیٹھی قرآن دا نام۔ ڳچی چ پوندے بھائی۔ پتہ نہیں جتھوں۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ یا صاحب زمان أدركني، یا صاحب زمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ اے لحد، کفن میت کن میلا کرنا۔ اے لحد، کفن میت کن میلا کرنا۔ کیوں؟ اس نے رہنا ہے قیامت کی سحر ہونے تک۔ اے لحد، کفن میت کن میلا کرنا۔ کیوں؟ اس نے رہنا ہے قیامت کی سحر ہونے تک۔ وت غیب توں آواز آوݨی، اے نکیرین، تم بھی تحمل برتو، یہ تو خاموش ہے مولا کو خبر ہونے تک۔ مہربانی۔ ذرا اڳاں تھی آؤ تاں تہاݙی مہربانی ہووے ہا، تہاݙا شکریہ ادا چا کروں ہا۔ حسین تہاݙے تے راضی تھی ونڄے ہا۔ ہک ٻئے دو نہ ݙیکھو، لڳے آؤ۔ اے فرنٹ خالی پئی تھی، ہݨ ٻیا کیکوں آ ٻلھاؤں، تساں نہ ٻہسو تاں۔ سب شے جاہ ہی ٻہوں پئی ہے، دریاں ہی وچھیاں ہوئن۔ جیجھا سوہݨا بارگاہ ہے، ایویں سوہݨے تھی کے ٻہو۔ ہاں۔ راہ دی منزل او پچھدا ہے جیڑھا واقف کار نہ ہووے۔ راہ دی منزل او پچھدا ہے جیڑھا واقف کار نہ ہووے۔ ہوندا قبر حشر دا خوف کوں جیڑھا خدمت گار نہ ہووے۔ اے آہدے میݙے کفن دے وچ ہن لکھ تحفے، جے کر اعتبار نہ ہووے۔ ہر تار کفن پڑھے ناد علی، اڄاں ٻیڑا پار نہ ہووے۔ آل محمد، جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ میرے بھراواں دا پرسہ بارگاہ چ منظور و مقبول ہووے۔ اور سادات عظام کیتے فاتحہ پڑھ چھوڑو۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین۔ صراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ قل هو اللہ احد، اللہ الصمد، قل هو اللہ احد، اللہ الصمد، قل هو اللہ احد، اللہ۔ میرا اللہ، اس کلام دا ثواب سید علی حسنین شاہ دے روح کوں ملے، سید صادق حسین شاہ دے روح کوں ملے، بابے خادم حسین شاہ دے روح کوں ملے، پیر ملازم حسین شاہ دے روح کوں ملے، پیر بشیر شاہ، جتنے حسین دے عزادار سادات عظام غیر سادات ٹر ڳئن، انہاں دے درجات بلند ہوون، انہاں دی وجہ توں سید صادق حسین شاہ دے درجات بلند ہوون، انہاں دے بھراواں دے جوڑ سلامت ہوون، اوندے ٻچے دی زندگی دراز فرما اور ناصر عباس کوں، جعفر حسین شاہ کوں مولا دا صحیح معنی مداح خوان بݨا، انہاں کوں ترقی عطا فرما۔ ساݙی ڈیوٹی 12واں اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرما۔ ملنگ سید ہن، پوڑی وچھائی نے، جیڑھے جیڑھے آئے ہو تہاݙی مہربانی ہے، اللہ انہاں دی حیاتی دراز رکھے۔ بس میں اتنا ٻہہ سڳدم جو سفر کرݨا ہے، ݙینہہ دی مجلس نہیں، رات دی ہے، سفر اتنا ہے۔ تے میں نہ تاں ٻیٹھا رہواں، میں ادھ رات کوں پڑھاں، میں کوئی ݙینہہ دی مجلس کتھائیں نہیں پڑھݨی، رات دی مجلس تاں میݙا حق ہے، میں ونڄ پڑھاں نا بابا۔ بسم اللہ۔ صلوات پڑھو۔ اے ہے ہر کہیں دی ذریعہ نجات دی مجلس۔ پوڑی وچھائی نے، ہر بندہ ڈیوٹی ݙیسی، گھبراوے کوئی نہ۔ ہر کوں سݨ کے ویسو، کیونکہ ہک جوان سید آ ٹر ڳئے، اوندے بھراواں پتر پوڑی وچھائی ہے، تساں شریک تھئے ہو انہاں دے غم وچ۔ آل محمد تہاݙی زندگی دراز رکھے، ہر میدان وچ سرخرو ہووو۔ جئیں نہ ولݨا او ول آئیے۔ شاباش۔ مصائب دا جملہ سݨ۔ موت حق ہے، کسے نہیں رہݨا۔ میں بابا اختر حسین شاہ، اڄ دی مجلس مختیار شہنشاہ جعفر سائیں مصائب دی پڑھݨی ہے جو سیداں دا دین تے خرچہ کتنا تھئے۔ دلیلاں نہ کیتیاں کر۔ اتھاں پوڑی تے ٻہہ کے جیویں گھر چھوڑ کے آندے ہو، مولا دے زوار ٻیٹھے ہو، حاجی ٻیٹھے ہو، 12 بیبیاں بچن، انہاں 12 چوں سنڄاݨ دا کوئی نہ، وݙی کیڑھی ہے، چھوٹی کیڑھی ہے، ساریاں ٻڈھڑیاں تھی ڳیاں۔ شاباش۔ ساریاں ضعیف تھی ڳیاں، پتہ نہ لڳدا اصغر دی ماء کیڑھی ہے، اکبر دی ماء کیڑھی ہے، عالیہ سائݨ کیڑھی ہے۔ سید تیݙی جد دی قسم ہے، بہت بڑے لوگ سݨدے پئے نے مجلس، تساں نہیں وے سݨدے پئے، پوری دنیا سݨدی پئی ہے، لائیو لڳی ہوئی ہے۔ ایویں سمجھ ہزاراں توں مجمع ہے تے لکھاں بندے سݨدے پئن۔ ہک لفظ آہداں، بھیݨ وݙی ہووے تے بھاویں چھوٹی ہووے، جݙاں بھرا ملݨ آوے، بھیݨ ادب دا سر جھکیندی ہے۔ بھرا بھیݨ دے سر تے ݙو ہتھ رکھدے۔ عالیہ سر جھکائے، حنفیہ ݙو ہتھ رکھن۔ 5 منٹاں توں بعد ہتھ رنگین تھی ڳئے۔ شاباش۔ نوکر۔ میں نوکر جو ہاں۔ بی بی آہدی ہتھ چا، میݙا سر زخمی ہے۔ کئی بندے پریشان ٻیٹھے ہو۔ اچھے لوگ تشریف فرمائے ہو۔ جݙاں ولی ہے، میݙی سائݨ عباس دے بند دروازے تے آ کھڑی ہے۔ کونڈے اچ ہتھ پا کے آہدی ہے، رلے ڳئے ہاسے تے بھیݨ کلھی ول آئی ہے۔ جیویں توں اٹھائیں حسین، ایویں پکھی ذبح نہیں تھیندا۔ ہک لفظ آہدا جو شرم نہیں آندا تاں۔ بی بی آہدی، عباس تیݙے بعد تک مسلماناں ٻہوں مارا ہے۔ ہائے، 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 ہائے۔ ہݨ سمجھ نوکر جو ہاں۔ لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں۔ نوکر ہاں، ٻچڑے چ۔ عباس، تیݙے بعد ساکوں چھتری شہر اچ مارے نے۔ تہاکوں ہتھ چھوڑ کے عباس مارے نے، ساݙے ہتھ ٻدھ کے مارے نے۔ سمجھ آ ڳئی وے؟ لکھ دفعہ صدقے تھیواں۔ پور پورے 8 ݙینہہ عباس دے دروازے تے ٻہہ کے روندی رہی ہے۔ مختار شاہ، جیڑھے ناویں رات تھئی ہے نا، بڑی کوشش نال دھی آ کے ماء دی جھولی اچ ٻہہ ڳئی ہے۔ سر چم کے آہدی ہے، نہ تیݙا او چہرہ ہے، جئیں لباس نال ڳئی ہاویں، اوں اچ ول آئی ہیں۔ تیݙا لباس تبدیل کائنی کرایا۔ آ گھر ڄل، تیݙا لباس تبدیل کراؤں، میں صدقے تھی پواں۔ تاں کہ بی بی ٻولی نہیں، جھݨ پئی ہے۔ رو کے آہدی ہے، نہیں بھلݨا حسین، تیݙا بھڄدے گھوڑے توں لہݨا۔ شاباش، میں راضی ہاں بھئی، میں وطن نوکر جو ہاں، لکھ دفعہ آکھاں، ملنگے ٻچڑے جیونی، میݙے ماواں دھیاں، سئیݨی تساں ویݨ کر کے رو، جوان بزرگ ٻچے تساں ویݨ کر کے رو۔ جیڑھے ناویں رات تھئی ہے جعفر شاہ، مختار شاہ، اتنیاں رنیاں سیدزادیاں، رو رو کے پیو تے جھݨ پئن۔ جتنا بہادر پیو ہووے، دھی رووے، پیو نال روندا ہے۔ جے تئیں دھیاں شاہ جی روندیاں رہن، عبداللہ نال روندا رہے۔ جیڑھے دھیاں چپ کیتی ہے، اٹھی ٻیٹھے، وجود اچ لرزہ ہے۔ آہدے کہ جھڑک ݙتی وے۔ میں جعفر طیار دا پتر ہاں، میݙی ہر ملک اچ جاگیر ہے، میں بدلہ گھنساں۔ جیڑھے بدلے دا نام ہے، منہ تے پٹ کے آہدن، کئیں کنوں بدلہ گھنسیں؟ جئیں لباس اچ ڳئی ہائی، اوں اچ ول آئی ہے۔ شاباش، شاباش بھائی، شاباش۔ راضی ہاں، جئیں لباس اچ ڳئی ہائی، اوں اچ ول آئی ہے۔ ساݙی ماء کوں گھر گھن آؤ، آرام چا کرو، صبح میں تہاݙی ماء گھن آساں۔ حکم تاں منن ہے، لیکن ستیاں نہیں۔ جیڑھے رات ڈھلی ہے، وݙی دھی کوزہ پاݨی دا بھرائے۔ اٹھی، بابا تہجد دا ویلے۔ عبداللہ تہجد پڑھیے دھیاں نال۔ فریضہ پڑھے دھیاں نال، قرآن پڑھے دھیاں نال، پیو دعا منگیے، دھیاں آمین آکھیے۔ دھیاں دے کندھیاں تے ہتھ رکھ کے عبداللہ علی دے ویڑھے آئے۔ انوں سجاد اکبر دی موت دی پھوڑی وچھائی۔ سمجھ ڳئے ہو؟ جݙاں ݙکھاں ݙکھے کوں ملے، او ہتھ بلند کریندے۔ انوں عبداللہ، انوں سجاد دی باقر ݙاڑھی چمی ہے۔ اور رو رو کے آہدے، بابا اکھیں کھول، ݙاݙا دھیاں کوں نال لا کے مکاݨ گھن۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے۔ میں تے مکاݨی بݨ کے آیاں۔ کہ میݙے بھرا دی 40ویں دی مجلس، الحمدللہ جو اتھاں تریائی سید ٻیٹھے۔ کوشش کرائے سیداں مکاݨ ݙیوایا ڳیا، میکوں ڳل لا۔ میݙی ماء بازار اچ ٹردی رہی۔ آہدے آ میکوں ڳل لا، میں بھیݨ کیتے کفن منگدا رہیاں۔ آہدے آ میکوں ڳل لا، میݙی اکبر کمر تروڑ ڳئی ہے۔ آہدے آ میکوں ڳل لا، قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ وسدا رہ نہیں، شرماندے ٻیٹھن کئی بندے، شرماندے ٻیٹھن کئی بندے۔ جݙاں سڄݨ ہک ٻئے کوں ڳل لاون، سڄݨ دا سڄݨ دی کنڈ تے لڳدے۔ ایندے ہتھ کنڈ تے لڳن، جیویں باقر پرے روندا کھڑا، ہکل مار کے آہدے، ݙاݙا ہتھ چا، میݙے پیو دی کنڈ زخمی ہے۔ شاباش، شاباش۔ میݙے پیو کوں رس انج نہیں، اے دین پور ہے۔ ایہو شہر ہے، جیڑھے گھروں آندن، رووݨ آندن۔ اتھاں اے نہیں، ہر بندے کوں برابر سݨدن۔ ہݨ جتھاں ہی ٻیٹھے، میں ہی پنداں تے توں ہی پن۔ آہدے کیویں آئے ہو؟ آہدے میں نہیں آیا، اے بھیݨیں آئن۔ جیڑھے بھیݨیں دا نام ہے پیر اختر سائیں، عبداللہ جدیاں چھوٹے چھوٹے ہتھ ٻدھے، انہاں ہتھ ٻدھے سجاد دی رت ودھی اے۔ آہدن ہتھ اساں ٻدھیے، رت توں کیوں روندیں؟ آہدے تساں ہتھ ٻدھیے، میکوں سکینہ بھیݨ یاد آئی۔ ایویں یزید دے دربار اچ ہتھ ٻدھدی آئی، آہدے ویر ہݨ میں تھک پئی آں۔ نوکر ہاں ٻچڑے جیویں نہیں جیندے رہو، نوکر جو ہاں۔ بھرا دے درجات بلند ہن۔ ویر ہݨ میں تھک پئی آں، ویر ہݨ میں تھک پئی آں۔ کیویں آئے ہو؟ ساݙی ماں کوں گھر بھیڄو۔ آہدے لڳے ونڄو، کل پھپھی آ ویسی۔ زوار صاحب، جئیں بھیݨ دا بھرا مر ونڄے، اوندا بھتریجا وارث۔ ایویں ہے نا؟ قدردانو، پیو مر ونڄے تاں بھرا وارث، بھرا مر ونڄے بھتریجا وارث۔ اے جعفر طیار دی نونہہ ہے، ایݙے کوئی رعب آلی سائݨ ہے۔ سجاد ٻولا نہیں، اکھاں چوں رت وہدی۔ بی بی آہدے کݙاہیں نہ روویں، وت کوئی ٻئی شام تاں نہیں۔ آہدا چاچا آیا، تساں گھر ونڄݨے۔ بی بی آہدے پک تھی ڳئے، دھیاں پیکے گھر مہمان ہوندین۔ اڄ میݙا غازی ہویا۔ بابا اجازت ہے۔ سید کرم حسین شاہ عزاداری ہے، ذاکر بھی ہے۔ آہدا چاچا آیا، تساں گھر ونڄو۔ بی بی آہدے پک تھی ڳئے، دھیاں پیکے گھر مہمان۔ بی بی آہدے او ڄاݨے اڄ میݙا غازی ہووے، اڄ میݙا حسین ہووے، میݙا اکبر ہووے، میں لڳی ویساں۔ میں مجلس تاں پڑھݨی ہے، مجلس میں پوری پڑھساں۔ میں چاہنداں چھوٹے ٻچے وی روون۔ جݙاں دھی پیکے ویڑھے چوں ٹرے، ماں در ݙیندی ہے، چادراں ݙیندی ہے۔ ماں کوں آہدی، اماں میݙے نال ڄل، میں سہیلیاں نوں ٻلیندی ہاں۔ سہیلیاں کوں نال لا کے ہر بھرا دے دروازے تے ویسی۔ بھرڄائیاں کوں آکھسی، پیکے ولی ویندی ہاں، میں کنوں کوئی غلطی ہو ڳئی ہووے تاں میں معافی منگدی ہاں۔ ہر بھرا دے دروازے تے ویسی، جݙاں سائݨ اڄڑ کے ولی آئی، ہر بھرا دے دروازے تے 5 5 منٹ کھڑ کے روندی رہی۔ مختیار شاہ، پورا ادھا گھنٹہ حسین دے دروازے تے رلی آئی۔ بی بی آہدی، غازی جیوی، بھیݨ جھولی چھڑکی ویندی آئی او۔ تیݙا سجاد جیوے، بھیݨ جھولی چھڑکی۔ انج نہیں، انج نہیں۔ ملنگ سید دی برسی ہے۔ پاکستان دا ٻہوں وݙا سٹیج۔ ممبر دی قسم ہے، توں پن تے میں پنداں، بزرگ سید ہے۔ عزادار سہی معنی سید ملنگ ہے، جݙاں دھی پیکے ویڑھے چوں ٹرے، ہک قدم چیندی ہے، ݙو دفعہ بھراواں دے وسدے گھر رہندی ہے، آہدی ہے، شالا ایویں پئے وسو، تتی وا نہ لڳے۔ سید آہدا، جݙاں تیݙی ݙاݙی اڄڑ کے ٹری ہے، بی بی آہدی، میں وی قدم چائن، میݙے دامن کوں چھکی آئی ہے۔ میݙی زندگی مک ونڄے ہا، میں پچھے نہ ݙیکھاں۔ میں ݙٹھے، میݙی 8 سال دی بھتریجی سوٹیاں دی ٹیک تے ٹردی آندی ہے۔ آہدی کھڑ ونڄے ہا، میں در لہیندی رہی ہاں۔ واہ بھائی واہ۔ جی آقا، شاباش ٻچے، ایویں رو۔ آہدے کھڑ ونڄے ہا، میں در لہیندی رہی ہاں۔ اڄ میݙا بابا ہووے ہا۔ ٻچڑے جیونی۔ پھر تہاݙی حیاتی ہووے۔ سارے ذاکر زندہ رہو۔ 27 ماہ رمضان دی ٻݙدی دیگر ہئی۔ جݙاں ساوری حویلی چ آئے ملنگ، اتنی اڄڑ کے ولی ہئی، نہ ڈھیر کھڑ سڳدی ہئی، نہ ڈھیر ٻہہ سڳدی ہئی۔ بی بی دروازے تے مٹی تے سم تھئی۔ او سیداں نوں سوچݨ آلا، غیرت کر۔ اتنی غربت ہوندی ہے، وارث نہیں سنڄاتا۔ وݙی دھی کوں آہدے، تہاݙی ماء آئی تاں میں شکایت کریساں۔ او کون عرب دی غریب مستور ہے، کتنی دیر دی مٹی تے ستی پئی ہے، پکھی اپݨے آشیانہ چ آرام پئے کریندن۔ دھی منہ تے بڑکی آہدی ہے، سائل نہیں، ساݙی امڑی ول آئی۔ جیڑھے امڑی دا نام ہے عبداللہ، ایویں جیویں جھنگ دا پاݨی آندا ہے۔ وارث کوں آندا ݙٹھے سی، ایویں کڑیاں دے گس لکاوݨ پئے ڳئی ہے۔ او کیا جے شام دے پاسے ڳئی ہامی، شام دے لوگ رذیل۔ ہݨ ݙیکھ تاں سہی ہتھ پیر اڄڑی دے، کر ڳئے ہن رنگ تبدیل جی۔ ہݨ ݙیکھ تاں سہی۔ جی زوار صاحب، اے بند کیوں سݨدے ہو؟ بند او سݨو مولا دے مداح خوان۔ شام دے پاسے ڳئی ہامی، ہن شام دے لوگ رذیل۔ توں ݙیکھ تاں سہی ہتھ پیر اڄڑی دے، کر ڳئے ہن رنگ تبدیل۔ اوکھا ویݨ، اوکھا ویݨ، اوکھا ویݨ۔ بی بی آہدی، ہک موڑ تے رک بیمار ڳیاں، جتھاں آئی بھیڑ بازاری، ہک فحشہ عورت وار کیتا، انہاں رڄ رڄ خون مہاری۔ لڳا پتھر رباب دے بازواں تے، آ ݙیکھ وے پتری آزاری۔ نہیں اف کیتی ماء اصغر دی، او ݙٹھا سانگ دا کئی کئی۔ پیر اختر شاہ، میں تیݙے کیتے ہک ویݨ پڑھݨے اڄ۔ بہت اوکھا۔ سݨنی کوکاں۔ آنی کی مکان جھلا۔ 27، 28، 29۔ آ ڳئی عید الفطر دا ݙینہہ۔ جتنی غریب گھر دی مستور ہووے، امیر گھر چ رشتہ تھی ونڄے۔ عید آلی رات کھاݨے پکیندی رہسی، لیکن آپ نہ کھاسی۔ جیڑھے صبح تھیسی پتر کوں آکھسی، ونڄ مامے دا راہ ݙیکھ۔ جیڑھے دیر تھیسی قرآن چا کے آکھسی، میݙا اللہ، میݙے پیکاں دا خیر ہووے۔ اڄاں عید نہیں آئی، جݙاں پہلی پہلی عید میݙی سیݨ کوں مدینے آئی ہئی۔ سوا پہر دی تاں سجاد تے باقر دا راہ ݙیہدی رہی ہے۔ جیڑھے کوئی نہیں آیا، میݙی سیݨ دھیاں کوں نال لا کے وارث دی سراندوں آ ٻیٹھی ہئی۔ بی بی آہدی، چاچے ڄایا اڄ عید دا ݙینہہ ہے، میں پناں نہیں آں۔ چاچے ڄائی، کیڑھی شے منگدی ہیں؟ بی بی آہدی، دھیاں گھن آئی آں۔ دھیاں دے واسطے میکوں اجازت ہے، میں پیکی حویلی ویندی ہاں۔ عبداللہ آہدا، ویندو جو ہے، کہیں دو ویندی ہیں؟ کون رہ ڳئی؟ بی بی آہدی، ݙیہدی ہاں، اتھاں اکبر ٻہندا، اتھاں حسین ٻہندا، اتھاں حسن ٻہندا۔ وطنیو، میݙی سیݨ کمر نال چادر ٻدھ کے پیکی حویلی آئی ہئی۔ حنفیہ دے کول نہیں ڳئی، سجاد دے کول نہیں ڳئی۔ میݙی سیݨ عباس دے بند دروازے تے آ، ایویں کنڈے چ پا ڳیا جے غازیو، بھیݨ عید گھنݨ آئی ہے جی، اڄ کن ٹر ڳئے ہو؟ نوکر، نوکر، جیڑھے ویݨ دا میں وعدہ کیتا ہے۔ جݙاں ݙکھی بھیݨ، عید آلے ݙینہہ بیوہ بھیݨ بھراواں دے گھر آوے تے دھیاں نال لئی ودی ہووے، بھرا مر نہیں ویندے۔ بھرا کوں جیوݨ وچ ہوندن۔ بیٹھے ہو مجلس سید، جیڑھے حنفیہ دی دید پئی ہے نا، ہائیو میں صدقے تھیواں۔ تے بھیݨ نپی کھڑی ہئی کنڈا، تے بھرا کوں آندا ݙٹھس، تے بھرا دے ڳل وچ ٻانہہ پا کے رنی ہے۔ سر چم کے آہدے، میکوں کربلا دی ذاکری سݨویندیں؟ توں موقع دی گواہ ہیں۔ میݙا ویرݨ کیویں لہندا رہے، کیویں کسدا رہے۔ بی بی آہدی اے وچ کربل دے، اتوں گھوڑے دے، میݙے ویر کوں لہندا ݙیکھیا۔ نوکر، نوکرا، نوکرا، زندگی دراز ہووی۔ ہاں، وچ کربل دے، زین اتوں میݙے ویر کوں لہندا۔ نوکر جو ہاں، نوکر جو ہاں، اے موج سائیں۔ ہاں، وچ کربل دے، اتوں گھوڑے دے، میݙے ویر کوں لہندا ݙیکھیا۔ اے معجزہ نہیں؟ ہاں، وچ کربل دے، توں گھوڑے دے، میݙے ویر کوں لہندا ݙیکھیا، وچ کربل دے۔ سید برداشت نہ کریسو، منبر دی قسم ہے، مصلے تے روسو۔ ساکوں در خیمہ تے کرلاں دا، تتی ریت تے ویر کوں تڑپھاندا۔ ہاں، میݙے ویر دے زخمی سینے تے توں شمر کوں بھاندا ݙیکھیا۔ واہ بھائی واہ، جی، جی، جی۔ ہاں، میݙے ویر دے زخمی سینے تے توں شمر کوں بھاندا ݙیکھیا۔ والا، والا۔ رو گھنو، اچڑے جیونی، ایندی حیاتی ہووی۔ ساکوں در خیمہ، بھرا کوں حال پئی ݙیندی ہے۔ ساکوں در خیمہ تے کرلاں دا، تتی ریت تے ویر کوں تڑپھاندا۔ ہاں، میݙے ویر دے زخمی سینے تے توں شمر کوں بھاندا ݙیکھیا۔ میݙے ویر دے زخمی۔ ٻچڑاں دی حیاتی ہووے۔